اسان غريبن جا سور ٿو ڀيڻ ڪجان اي ڏسو تان سائين 120 روپين جو اٿو چالان هاڻي مولائي آيو آ جي ڏينهن ۾ 100 روپيو ڪمايو اٿئين 20 روپيا پنهنجي جيب مون ڏنا اٿئين اي سائين ڏسو ٿا نه ٽريفڪ واليوٽن ٽڪيٽ لاڙڪانا ريجنل لکيو اٿو سائين ڀيڻ ڪجان پنهنجي ماء جي ڀڙوت کائن ٿا جان زال کي اسان پڙهيل آهيون پر پڙهي نٿا سگهون ڇو ته حڪمران ڀيڻ جا ڀڙوا آهن. هاڻي توهان هلو اسڪولن ۾ ڏسو ڇا ڪرن ٿا. استاد آفيسن ۾ ويهي چانهيون پيئن ٿا، ٻار اتي هڪ ٻئي سان وڙهن ٿا. پڙهائي ناهي استاد، سهولت ناهي. تون پاڻ ڪاٿو جو آن؟ مان ڦول باغ جو آهيان سر. ڪهڙي شهر ۾ رهندو آن؟ مان جيڪب آباد ۾ رهندو آهيان، سنڌ، صوبه سنڌ جيڪب آباد ۾ رهندو آهيان. اڙي ڀيڻ جا چڏو غيرت ڪيو جان زال کي ڇو ائين ڪرو ٿا، ماء جا چڏو پگهاران وٺو ٿا، توهان جي پيء جو پئسو ته ناهي. جان ماء کي توهان پيء جو پئسو آ يا توهان کي ڏين ٿا توهان خرچ ڪرو نه ڇو مفت جو مال کائيندو جان ڀيڻ کي جڏهن مان چڙهيم هڪ هڪ جي زال جاندم روپيو روپيو وٺندم جان ڀيڻ کي اهو ٻڌي ڇڏو اگر غيرت اٿو ماء جا چڏو هي پنهنجي ڀڙوت بند ڪيو هي پرچو ٿي مان وٽ چيائين زال کي ڪڏهن جا پٽ ڏيکائي ڏيکائي جان زال کي. چالان ڪاٿي لکيل آهن جو. ڪاٿي لکيل آهي مڙس ماڻهن جو چالان؟ ڪهڙو آ ڀڙوو پنهنجو نالو نه لکيو اٿئي نه جيان زال. ڪاٿي آ؟ هي بالا ڪهڙي اکرن ۾ لکي آ the ظاهر ئي ناهن. جان ماء کي ڀڙوت کائن ٿا ني اڳيو ڏسي ٿو ان کي سمجھ ۾ نه اچي جان ڀيڻ کي.